او شخص جیڑھا سب کوں قصورا نظر آندے، ہمدرد طبیباں کوں نرویا نظر آندے۔ ہمدرد طبیباں کوں نرویا نظر آندے، اور واہندے ہوئے پاݨی اتے پتھر نظر آندن۔ واہندے ہوئے پاݨی اتے پتھر نظر آندن، ٻݙدا ہویا ہر آس دا تنکا نظر آندے۔ کہیں نال نہ کر یار توں اڄ ڳالھیاں سچیاں۔ کہیں نال نہ کر یار توں اڄ ڳالھیاں سچیاں، سچ ڳالھ زمانے کوں پلوتا نظر آندے۔ اور اڄ لوک زمانے دے فرشتے ویندے بݨدن۔ اڄ لوک زمانے دے فرشتے ویندے بݨدن، لکھاں وچ ہک ادھ کوئی بندہ نظر آندا ہے۔ اور او میݙیاں آساں تے امیداں دا ہے لشکر، اوں چندر دے ٻاہروں جیڑھا گھیرا نظر آندا ہے۔ او میݙیاں آساں تے امیداں دا ہے لشکر، اوں چندر دے ٻاہروں جیڑھا گھیرا نظر آندا ہے۔ اور سو سول اڑنگیاں چا مریندن میݙے دل کوں، منزل دو کݙہیں ٹردا جے نظر آندا ہے۔ منزل دو کݙہیں اپݨی جے ٹردا نظر آندا ہے۔ ڳل پا گھنو نیکی دے سوا تے نویں چولے۔ ڳل پا گھنو نیکی دے سوا تے نویں چولے، ادھڑن تے حیاتی دا تروپا نظر آندا ہے۔ اور اڄ کھول ݙیوو سپیاں دے منہ، بارشاں تھیسن۔ اڄ کھول ݙیوو سپیاں دے منہ، بارشاں تھیسن۔ مینہ نال دی وستی اتے وسدا نظر۔ اڄ کھول ݙیوو سپیاں دے منہ، بارشاں تھیسن۔ مینہ نال دی وستی اتے وسدا نظر آندا ہے۔ ہر شخص اتھاں اپݨی تمنا دا ہے قیدی۔ ہر شخص اتھاں اپݨی تمنا دا ہے قیدی، تہوں روز نواں میکوں تماشا نظر آندا ہے۔ اور ہر چیز زمانے دی نظر آندی ہے ساکن۔ ہر چیز زمانے دی نظر آندی ہے ساکن، پر اپݨا وجود اڄ میکوں بھوندا نظر آندا ہے۔ ہر چیز زمانے دی نظر آندی ہے ساکن، پر اپݨا وجود اڄ میکوں بھوندا نظر آندا ہے۔ اور دنیا تے سجاکاں دا ظفر کال نظردا ہے۔ دنیا تے سجاکاں دا ظفر کال نظردا ہے۔ بس اندھاں کوں بس جڳ سارا سجاکا نظر آندا ہے۔ بس اندھاں کوں جڳ سارا سجاکا نظر آندا ہے۔ او شخص جیڑھا سب کوں قصورا نظر آندا ہے، ہمدرد طبیباں کوں نرویا نظر آندا ہے۔ کیا بات ہے، بہترین، بہترین۔